مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرانسيز، ومرحبا بكم أيضا في هذا الدرس الجديد الذي سأقدم فيه مجموعة من الأفعال، وإذا سأقوم بتصريف هذه الأفعال إلى لو فيتور سامبل، أي إلى المستقبل القريب. إذا الأفعال هي visiter يزور، je visiterai، سأزور هي تقرأ je visiterai ولكن ننطقها je visiterai. سأزور. ranger يرتب، je rangerai، سأرتب أيضا تقرأ je rangerai، ولكن عندما ننطق نقول je rangerai ma chambre مثلا. rédiger je rédigerai، سأحرر. كذلك je rédigerai نقول je rédigerai. إذا الفعل visiter ranger rédiger مصرف إلى الفيتور سامبل. إذا سأركب جمل وسأستعمل جميع ضمائر الشخصية je tu il nous vous elle وأسماء أيضا. إذا مرحبا بكم مشاهدينا الكرام في قائمة الجمل الأساسية في الفرنسية، les phrases de base en français cours 101 أو الدرس 101. إذا قبل أن أبدأ الدرس أريد أن أرحب بكم في المدرسة الخاصة لتعلم اللغة الفرنسية مجانا. إن كنت تريد تعلم اللغة الفرنسية فهناك برنامج لتعلم اللغة الفرنسية للمبتدئين من الصفر. حاول أن تتابع هذا البرنامج بالضغط على الروابط أسفل الفيديو. هناك أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق هناك روابط لتعلم اللغة الفرنسية للمبتدئين من الصفر، وأيضا روابط لتعلم اللغة الفرنسية للمستوى المتوسط من الصفر، أي القواعد، الجمل، الحوارات، النصوص والقصص. ويمكنكم في آخر هذه القائمة أن تجدوا قائمة الجمل الأساسية في اللغة الفرنسية، وهي الجمل التي يستعملها الفرنسيون للتكلم والتحدث باللغة الفرنسية. إذا سأبدأ الدرس على بركة الله. سأبدأ الدرس بالفعل visiter يزور، visiter يزور. إذا demain je visiterai le nouveau musée. Demain je visiterai le nouveau musée. Demain غدا je visiterai سأزور le nouveau أي الجديد المتحف musée المتحف الجديد. إذا demain je visiterai le nouveau musée غدا سأزور المتحف الجديد. demain je visiterai le nouveau musée غدا سأزور المتحف الجديد. إذا أردت أن تقول سأزور ستقول je visiterai سأزور. وطبعا نتكلم عن المستقبل وهو المستقبل البسيط demain غدا، وليس اليوم وليس أمس. demain غدا le nouveau musée وهو المتحف الجديد le nouveau musée. إذا demain je visiterai le nouveau musée غدا سأزور المتحف الجديد. يمكن أن أقول غدا ستزور أنت، غدا ستزور أنت نقول tu visiteras. demain tu visiteras نضيف s. demain tu visiteras le nouveau musée غدا ستزور أنت. demain tu visiteras le nouveau musée. أو demain il visitera هو سيزور. il visitera نحذف s. لاحظوا معي أحذف s. أضفت ai في je هو as في
tu as a في il. واحتفظت ب visiter أي يزور. visiter يزور. إذن demain il visitera le nouveau musée. يمكن أن نقول أيضا demain Karim visitera le nouveau musée. Demain Karim visitera le nouveau musée. أي غدا سيزور كريم المتحف الجديد. إذن كريم أو ندى أو فاطمة مثلا. إذن فاطمة visitera le nouveau musée. أي غدا ستزور فاطمة المتحف الجديد. يمكن أيضا أن نقول نحن. مثلا أنا وأخي وأختي مثلا. Demain nous visiterons le nouveau musée. Demain nous visiterons le nouveau musée. غدا نحن سنزور مثلا أنا وأنت moi et toi. يمكن أن نقول moi et toi أنا وأنت أي نحن أو moi et ندى أو moi et كريمة. أو يمكن أن أقول أنت وأختك أنتم. Demain vous visiterez toi et ta sœur. Toi et ta sœur visiterez أي vous. هنا أتكلم عن vous. Demain toi et ta sœur visiterez le nouveau musée. إذن demain toi et ta sœur visiterez le nouveau musée. أو demain vous visiterez vous. سواء نضع le pronom vous أو نقول toi et ta sœur أو Karim et toi أو ما شابه. إذن demain vous visiterez le nouveau musée. أو نقول ils visiteront. Demain ils visiteront le nouveau musée. غدا سيزورونهم. إذن إذا أردنا أن نقول هم سيزورون سنقول demain ils visiteront le nouveau musée. إذا أردت أن أقول غدا سيزورون المتحف الجديد سأقول demain ils visiteront. أو يمكن أن أقول فاطمة et Karim visiteront le nouveau musée. Fatima et Karim visiteront le nouveau musée. أو يمكن أن نقول فاطمة et ندى أو نضع le pronom elles أي هن ils هم. إذا قلنا ils نقول demain ils visiteront أي هم غدا هم سيزورون المتحف الجديد. ويمكن أن نقول هن سيزورن غدا هن سيزورن المتحف الجديد. إذن هنا سأتكلم مثلا عن ندى et Fatima. Nada et Fatima visiteront le nouveau musée. Nada et Fatima visiteront le nouveau musée. إذن إن نحن تكلمنا عن le futur simple du verbe visiter. نقول إذن le futur simple هو المستقبل البسيط. إذا أردت أن أقول سأزور سأقول je visiterai. ستزور tu visiteras. سيزور il visitera. سنزور nous visiterons. ستزورون vous visiterez. سيزورون ils visiteront. إذن le futur simple أي المستقبل البسيط للفعل visiter نترك الفعل على حاله. إذن الفعل بقي على حاله الانفينيتيف أي في المصدر. لاحظتم أنه visiter ينتمي إلى المجموعة الأولى وينتهي ب ER ونضيف AI
AS, A, ONS, EZ, ONT. Je visiterai, tu visiteras, il visitera, nous visiterons, vous visiterez, ils visiteront. إذا الآن سأمر إلى الفعل ranger. ranger يرتب. ranger يرتب. Je rangerai ma chambre la semaine prochaine. Je rangerai ma chambre la semaine prochaine. سأرتب غرفتي الأسبوع المقبل. Ma chambre غرفتي la semaine prochaine الأسبوع المقبل. Je rangerai سأرتب. Je rangerai سأرتب. إذن je rangerai ma chambre la semaine prochaine. إذا أردت أن أقول سأرتب سأقول je rangerai. إذا أردت أن أقول سترتب أنت سأقول tu rangeras. سأضيف AS. Tu rangeras. Tu rangeras ta chambre. وليس ma chambre. يمكن أن ترتب غرفتي أو ترتب غرفتك. Tu rangeras ta chambre. La semaine prochaine أي في الأسبوع المقبل. أي هنا نتكلم عن المستقبل. الأسبوع المقبل أي نتكلم عن المستقبل. Tu rangeras ta chambre la semaine prochaine. أو هو il rangera. il rangera نحذف S. il rangera sa chambre غرفته. il rangera sa chambre la semaine prochaine. أو Yassine rangera sa chambre la semaine prochaine. Yassine rangera sa chambre la semaine prochaine. سيرتب ياسين غرفته في الأسبوع المقبل. Yassine rangera sa chambre la semaine prochaine. أو سعد rangera sa chambre la semaine prochaine. سعد rangera sa chambre la semaine prochaine. سعد سيرتب غرفته في الأسبوع المقبل. سعد rangera sa chambre la semaine prochaine. إذا ندى rangera. إذا يمكن أن نعوض il بالمذكر سعد أو ياسين أو كريم. وآل يمكن أن نعوضها بفاطمة ندى نانسي كريمة. إذا Fatima rangera sa chambre la semaine prochaine. Fatima rangera sa chambre la semaine prochaine. أو يمكن أن نقول nous rangerons. نحن سنرتب. Nous rangerons notre chambre. Notre chambre. Nous rangerons notre chambre la semaine prochaine. Nous rangerons notre chambre la semaine prochaine. Vous rangerez votre chambre la semaine prochaine. Vous rangerez votre chambre la semaine prochaine. Vous rangerez. سترتبون. Vous rangerez. سترتبون أنتم. Ils rangeront leur chambre la semaine prochaine. Ils rangeront leur chambre la semaine prochaine. سيرتبون غرفتهم الأسبوع المقبل. Ils rangeront leur chambre la semaine prochaine. أو يمكن أن نقول les enfants rangeront leur chambre la semaine prochaine. الأطفال سيرتبون غرفتهم الأسبوع المقبل. إذن le futur simple du verbe ranger هو je rangerai. نقول je rangerai.
tu rangeras نقول tu rangeras il rangera nous rangerons vous rangerez ils rangeront. إذن هنا نتكلم عن le futur simple du verbe ranger. يبقى الفعل على حاله ونضيف له النهايات التي هي أمامكم. إذن je نضيف له AI, tu نضيف AS, il نضيف A, ONS في nous, EZ في vous, وONT في il. إذن إذا أردنا أن نقول إذا أردت أن تقول سأرتب ستقول je rangerai. وإذا أردت أن تقول أنت سترتب مثلا أنا أريد أن أقول لك أنت سترتب سأقول tu rangeras. وإذا أردت أن أقول هو سيرتب سأقول il rangera. وإذا أردت أن أقول نحن سنرتب سأقول nous rangerons. وإذا أردت أن أقول أنتم سترتبون سأقول vous rangerez. وإذا أردت أن أقول هم سيرتبون سأقول ils rangeront. إذن je rangerai عندما أتكلم سأقول je rangerai, tu rangeras, elle rangera, nous rangerons, vous rangerez, ils rangeront. ولكن تقرأ je rangerai. إذن سأمر الآن إلى الفعل rédiger. إذن rédiger يحرر je rédigerai un texte magnifique. Je rédigerai un texte magnifique. سأحرر نصا جميلا. Je rédigerai un texte magnifique. إذا أردت أن أقول سأحرر أنا نصا جميلا أقول je rédigerai un texte magnifique. إذن un texte نص سأحرر نص جميلا أو نصا جميلا magnifique جميلا أو رائعا. إذن je rédigerai سأحرر. إذا أردت أن أقول ستحرر سأقول tu rédigeras. Tu rédigeras avec S. Tu rédigeras un texte magnifique. أضفنا AS في tu وAI في je وفي il نضيف A فقط. il rédigera نحذف S وتبقى A. Il rédigera un texte magnifique أو ياسر rédigera un texte magnifique. إذا أردت أن أقول ياسر أو mon frère أو ma sœur أو ما شابه سأقول rédigera un texte magnifique. هنا أتكلم عن الغائب أو هو il rédigera هو يحرر نصا رائعا أو جميلا un texte magnifique. أو يمكن أن نقول هي elle rédigera un texte magnifique. Elle rédigera un texte magnifique. هي تحرر نصا جميلا. Elle rédigera un texte magnifique. أو يمكن أن نقول جيلان اسم جيلان rédigera un texte magnifique. أي جيلان تحرر نصا جميلا. يمكن أن أتكلم عن نحن nous rédigerons un texte magnifique. Nous rédigerons un texte magnifique. نضيف ONS nous rédigerons للفعل الأصلي rédiger هو المصدر rédiger المصدر l'infinitif. Nous rédigerons un texte magnifique. Vous rédigerez un texte magnifique. Vous rédigerez un texte magnifique. ستحررون. إذا قلنا nous rédigerons سنحرر نحن في المستقبل nous rédigerons أو
moi et toi, ou moi et mon frère rédigeront un texte magnifique. والآن نتكلم عن vous. Vous rédigerez, ou toi et ta sœur, أنت وأختك أو toi et ton frère rédigerez un texte magnifique. الآن سأمر إلى il هنا أتكلم عنهم أي جمع الغائب. Ils rédigeront un texte magnifique. نضيف ONT. في nous نضيف ONS. وفي ils نضيف ONT. Ils rédigeront un texte magnifique. Ils rédigeront un texte magnifique. سيحررون نصا جميلا. سيحررون نصا جميلا. هم سيحررون نصا جميلا. Ils rédigeront un texte magnifique. أو هنا قلنا هم سيحررون، يمكن أن نقول هن ونضيف elles rédigeront un texte magnifique. أي هم سيحررون نصا جميلا. elles rédigeront un texte magnifique. إذن le futur simple du verbe rédiger هو je rédigerai سأحرر. tu rédigeras ستحرر. il rédigera سيحرر. nous rédigerons سنحرر. vous rédigerez ستحررون أنتم. ils rédigeront سيحررون. لاحظوا أن هناك فرق. في nous نضيف ONS وفي il نضيف ONT. إذن le futur simple أي المستقبل البسيط نضيف AI AS A ONS EZ ONT. الفعل يبقى على حاله في المصدر. rédiger لا نغير الفعل، يبقى الانفينيتيف، فقط نضيف النهايات التي هي أمامكم باللون الأصفر AI AS AONS EZ ONT. إذن أظن أنني قدمت لكم طريقة تركيب الجمل البسيطة والسهلة والمستعملة كثيرا عن طريق le futur simple أي المستقبل البسيط باستعمال أفعال متداولة كثيرا. إذا مشاهدينا الكرام أريد أن أقول لكم أن هذه القناة عبارة عن مدرسة خاصة لتعلم اللغة الفرنسية مجانا. إن كنت تريد متابعة برنامج تعلم اللغة الفرنسية للمبتدئين من الصفر فحاول أن تتابع القواعد والحوارات والجمل ومهارة النطق والسمع والقصص والنصوص. إذن هناك برنامجين، برنامج تعلم اللغة الفرنسية للمبتدئين من الصفر، ستجدون هذه البرامج أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. انزل إلى أسفل الفيديو في خانة الوصف أو في خانة التعليق ستجد هذه البرامج. هناك برنامج للمبتدئين وبرنامج للمستوى المتوسط. أيضا هناك قائمة لمجموع الجمل الأساسية التي يستعملها الفرنسيون. إذن انزل إلى أسفل الفيديو واضغط على الروابط لتتعلم اللغة الفرنسية بسهولة وسرعة. ويمكنكم أيضا مشاركة هذه الروابط عبر الفيسبوك أو الواتساب أو تويتر بوضع هذه الروابط في الفيسبوك أو تويتر أو الواتساب. وأيضا يمكنكم الضغط على جيم والتعليق على الفيديو ما يناسب الفيديو لكي تشجعوا القناة على أن تنزل مثل هذه الفيديوهات، مثل هذا المحتوى المهم. وأيضا يمكنكم الضغط على الاشتراك وتفعيل زر الجرس، أي الضغط على زر الجرس ليصلكم كل جديد. وشكرا لكم مشاهدينا الكرام، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله.